السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أصحاب الملك استعدوك دع الله سنة قد أول إنسان إذا قصتوا مخلقين مخلقين بيدين زو قارع وويلكين عباس وفيديو كلا برتان كلا برتان لك صار دعنا برك الرويل فاملي وحاواي كوميتي دين وآخرنا صار ريدو كشاقني وحانا عرقتين ان برانكين ريان نبتان برانك افتا برانك افتا برانك ريان لي برانك وكسمينيس برك ما أنتو حاس داي انكستي أورو لهذا وبرانك إن حدينتي وإن أفعلين marku haas dhahay wax yar ka yaabso oo shoog macnaa ka yaab amal waxa waligeed ugu arkin aro waxaan absameeyo aan soo jeedin meesha waxa ku jira energy drink waay predator macnaa red bull radio waay monster radio waay markii la magaalada geeskeeda degna anagno inaa lagu isdu xogaa markii janiska haystana oo yaraay markii tan soo gatay markaa waxa raba inaa koob u shubo aa ka fiiqna label kuma ka fiiqa unfaasay marka aan iida fujicada iyo reactionkeeda arkaynaas oo ficil ay sameeyeen doonta meel dagaal doonta oo macnaha iida buluudulad mujeele baha shaqsas ma gelin doonta oo arkayna marka riyaanay adan meeshan waxa ka dhaha baby I'm sorry because macnaha way gabadh sano prank marati ma soo xiratid mara baha iska dhig mara way gabadh sano marka waxa waa hadda waxa waa arshadeedi waay prankka haris leena nagu sameeyna marka le marka waa arkayna insha Allah asxaabtu qaaliga la socod inaga ila daawada ana video ina ku dheeraanayna anaga xataa isla marka insha Allah kamarada xagga dhigana marka xagga dhigtan riyana suga marka oo ka fiix baalkan san way kaana u jeedin marka qofka ku dhaad qamri waay ee kaado waay ee qof toodka keenay amal kaado qof da ku dhaata qaadana qamrana mal diidi kara marka saxaabtan markaas la socono waxa waayay waa wiilkiini oo marka la idin dhahay soo dhawaado middeeda kale meeshan jaaliskan waxaar waa naagu maadeeli dhamaa saxaabtana la joogto maalinta koowaad ilaa hadda aadi aada uma sintiin waxa anaga u sii socono oo maalin kasta muuqaal u soo dugmo xawaa dhiirigelinta anaga dhiirigelisin ee garabkaan la tahay ee saano garabtaa intiin asxaabtan ugu cusubna waxay idan leenahay magacaygu waa Cabaas nagu soo biiray haddaad ku jirin because you are missing out macnaha muuqaal badan waa soo wadnaa kuwaasnaysa kugu soo dhacaan insha Allah subscribe taaw hadda subscribe dhahdana bell ka furo video aan like si aad ka heshid dadka ka helina comment hoosna u sheeg waxaasi waxaas ka meel video ugu jiro mise meeshaas ka meel mise meeshaas xaalad ku jirto macnaha comment hoos waxa ugu tagalaa fikraddu ira inaan ugu saxdeen asxaabta qaaliga video no blaawa xaqaleedii marka xagaa dhiga marka hadda waa jirna xagaa dhiga xaga marka dhiga record iska dhaha waa iska fadhiisana koob ku shubna inaan jirtinkeyga arkayna xabt khaliga aan midan rabaa inaan idin sheego aniga macnaa aniga royal family markaan ahay mukhadaraad ka taageerayno macnaa waxaan sameynaynaa umuleena ina macnaa dad inaan u daydaan u sameynaynaa waxaan sameynaynaa this energy drink farsaad ku sheegay anaga ma taageerayno marka riyaan gudaha ku fudaad la xarbeenaa oo si uu aragto ma baa usbaa شكرا لك يا عمي.
سعادة غالية عمصة مسمى ويقول لي مدهنو عدريان لكن هكا أخذ وقت المسمى وقت المسمى وافس عانتيل في صحوة عانتيل مرشان تسكبي بروين صبح
هذا ما يربع المياه يا حكون ربع بحكل ما كون ربع ما تسمي نساك وحمد ما تنعب عباس كوك هذا هو ربع هذا هو بجي كاكو اي كان يتنع او دل حمد تنع يدش مسلسلين مو انا طيب عايز I'm going to go to the house. Riane, so please. Hey, where are you, Riane? Sorry. Stay. Abbas, Riane, Made. Team Royal from Made. I love to have a hand to see Riane. Get our honey. That's what I said. Riane, إلا فانو إذا هو راب مفوقين سؤوني أيها لك إنت أبو سارة دميا أحب مفوقين مزيودة ما أعلمت كيف هو يبقى دا ملكا سبتو حد أريانا برانك سمي الله ما أنت زمرت والله بلاد أبقى أذان مئيث مغنى مئيث بيبا أم سوريا ما داما كان برفتة قويسي عن سوريا أنا دا باشا أقول فتة خفا هو يستمر إلا يدرت زاقوع فيه أنا أسو كيانا وخمري إلا حاسكو لي ما أدمرت عايشن إنت أبو بعيشن مش مهم ببين الجواب حسن الله فيديو داون الشيء اصحابته مدى هذا كلام ببين حسن ما يقصوك تو عمرك ما حكا خلد الريان ما عمرك هذا بلاونه اصحابته نوعي الان برانك سو سمي ريان برانك سو سمي رقواتنا اصحابت برانك انا وجي كبر برانك انا هلس لهن برانك انا هلس لهن او احنا لو سمينين معناه هلس ما سميات انا نفتر اختر قليل انا لا نفتر اختر قليل انا لا نفتر قليل كسر سرين مصادر تقول والله قبدا انا يقول احد جرتها كو عيك عيبين ناس حسن مرد امس كان بتا عدر الناس هو على انت سؤال انا سوى حاجة برقوا ما ستين اسعاب زين خالقة رويل فملي ما حد يلا هذا جوجل هذا جوجل ما يتخبر مع الله كعد جوا رول في منه ولدنا والله انت لايف سو قرات ايه لاني من كين استيل علي بلود والقوان الكريستيانو صعب تخلي انا متاغير ونح بلود وح بلود لما سبوت غير بلود وحنا على فوق هذا ما ظروفك ادونك جعلا وبلود لا يدها مركا واش كنا حول الله بيبي ام سوري ام سوري صعب تخلي ما حدا ما حدا مكسي وحده انه هل وحس كده رول في ولادك كلهم انا تتكلم دالنا وعلى دوبي وايد ان شاء الله. يجينا بتقول لي فيديو كان وايد كدير هذه وحي اذن الله هاي يقول لاف يو جايز ون لوف رويال فاميلي ريان ويسوي على الصعود. بيبا مصور والله بلا على شهور وسنه. هون النوم. فيديو كان مدمينا الى ويد كذا ميس والله على شهور وسنه حتى هو الاولى انه وديت النوم. انا واحد كمان قال لهم كذا واولى نحتى وكشنا. ويحب انا ما ادري. ادب غردي سنه حتى وينام. اسكت قاعد اصحاب خالية فضلا واحد يقعد سرينا هنا سبسكرايب لهذين او فيديو دان لايك سيسين او يعي فكري دي رأي كومنت دواتك صوب بعزين واني بريا دم بريان بران قسمي هاي دينا بيكوز اني هذا اللي خاطنا عندك كيا ورق خاطي اني قوانو بران قسمي هاي دي سين وقصو سمينا ثاني اويني امريكا اوي سين عبا شلاي تاقي قلي سنو بيبا بجعلاني ربع شدي انو كو عفي هاي دي هدن بيشان بيش صورة و لا ودريم كرا ودريم كرا ودريم كرا برجع سحبت ما حد يا سحبت أخا يا سبسكرايب كسوع ما تدري سبسكرايب نصارى أي أنا قوين إني سبسكرايب نصارى قدت كأني جعلتن وكاحنا خن سعدان والله واقف لكن إنك كاحنا كنا واقف ما بيكوز وحنا نحيك صوت ستين الله فيديو يورو كم تجي سوفي ريان برانك ريان برانك ريان برانك ريان برانك ريان برانك ريان برانك برانك أبو جوال رنا برانك برانك مسكناه فينا مسوسي ودينا مسكناه فينا بيكوز أنا وأكتر
وحسن برسول بدو انت واحد خلط وين قشاي ليغا برانك ومو برانك مربي مركا واحد كاقتي انها سداسية نوت كليو ولاو يو لاف رويل فاملي.